ኤርትራ ከዓ ናይ ኤርትራውያን ጥራሕ ማዕዝ ፈያር ዝብሎ ናይ ተጋሪ ኣገለ ዝበሃል ጌድ ህላ ደፊር ኤርትራ ናይ ተጋሪ ኮነትን ኤርትራ ናይቶም ኩሎም ሕብረተሰብ ኣፍታ ውሽጢ ኤርትራ ዘለው ናቶም እዮም እዚ ከም ናይ በዓል እዚ ኣተሓሳስባ ክጓሓፍ ጥራይ ዘሎ ሲምፕል እዚ ከምዚ ኣተሓሳስባ ይገለ ዝበሃል ነገር ከማን ኣይሰርሕን ኖ ኤርትራ ነፍቶ ንፅላእ ናይቶም ኣብ ኤርትራ ዘለው ሕብረተሰብ ናቶም እዮም ማንም ሰብ እዚ ሲካ ናይ ከምዚያ ናይ ከምዚ ሃይማኖት ናይ ተጋሪ ጌድ ህላ ደፊር ኣዴኻ ካብቲ መጨረሽናና እንታይ ክኸውን I don't know راهي حتى إذا ترجع سي ما كله ما داري وقتكم أنا قلت ما تنين يعني وما زرع هو اللي زارب راهلي بذا بيت جرجسي 4 مال قبل المحادثة أجيب ريو خيرا ريو أجي مسكركو الناس مرة كلا تغادي شاكبر اللي بزقات أمسي التفاعت مالية هو كم سال كاي ما أبغى information يا أجي الساعة أبغى جينا صارت تقوم لها نتنا بشار المساء بس مرات لذا حلفة بنراس بقى حلفة حزب خيرية تقوم لها أجي تزرع هو يعني كزاريف اسمه بيجري هلا جينا أبغى بحري الكسي بحر الأمو كان بريزيدنت ديو كيس شجار حسبنا من الكافلو وزوالي إذا حدثنا قرسي تزاربنا ودم شاشة حجيك ما أقولينه لا حجين بر ناي بديل ينبر عندي تصم أرا أنت إيمو بدي شعوسي كيس شجار حسبنا من الكافلو كله نطلع نيرنا حجك عسب ولا له أنا طبعا هون أنا إيو أنا ولا أنا يتدمركم ولا أنا قلت أنا بدحاي كم زي تدمركم بلو أنا كابس راك حتى أنا كابتوم دعجر جزنا وشعودي تدمر كل يجن أجي حدث ورم نزاره وزلوا شعوب أمين president أبروبي هربني روم الوقت تطلع عليها ولا الشعبية عندها تفعلوا أبروفايل مغير نيروم عجبني من بعدي معي حدش نقدر يكون زودي أعتقد بلو قلعة أمكن قلعة أنت اللي بهاي تتحبا مسك قلعة تمكر مسك قلعة مسك اللي تتحبا أجي تاد بلو شعاع جاي بالنايون أجي خايدة جماله سجامو دعتا بحر لنا لين خات خود من جدي لنا اسمه صالح منيسر بدأت وضعنا إيرترا ساخت مرحنا يلو دوبي بنا أنت بعيلو أبس مرانا بدقن كأتد مرنا ديلا كل أدم ويانا جيم أوفر تبعيلو أجسي نتهم ستلمورو أجي تمرلو أنا كوبي نبرنا تعوم بدحزنا إن نزارنا كذا كحفل أجي ناس مرات لا تقدر الله بين حدرا بسماء حدرا مدري ترجعي رأي أخذ حقيقة خيتون هذا بيتقال شغل إذا قال سيدو خيت دينا متى እንኳን ተገናኘና ማለት ዲና መልካም እንግዲህ መግቢያ ላይ በጣም አወዛጋቢ ነገር የመጣው የኢራኑ አውሮፕላኖች ትላልቅ አውሮፕላኖች ድሮኖችና የተለያየ ከባባድ መሳሪያዎችን ጭኖ በምጽዋ ፖርት ላይ በምጽዋ አየር ማረፊያ ላይ ሲያራግፉ እንግዲህ የሚያሳየው ሳተላይት መረጃ ወጥቷል። አሁን ዋና ነጥብ እሱ አይደለም። ኢራን በአሜሪካ ማዕቀብ ተጥሎባታል። ምንድነው ይሄ በረራ ማዕቀብ ማለት ነው። ኤርትራ ይሄን ማዕቀብ ጥሳ የኢራን በረራ እንዲከናወን አድርጋለች። ይሄ በአሜሪካ ዘንድ በመልካም አልታየም። ይሄ የኮንትሮባንድ በረራ ለምንድነው ተከናወነው ብለው ነገር ደግሞ ስታይ ሁለት ነገር ነው እየመጣ ያለው። አንደኛ ኤርትራን በከፍተኛ ደረጃ ድሮንና ጸረ ድሮን እንትኖችን እንድትታጠቅ እንግዲህ ኢራን በስፋት ነው ያስታጠቀቻት ያለችው። ይሄ ጉዳይ ለኤርትራ ብቻ ሳይሆን ቀይ ባህር ላይ አደገኛ ችግር እየፈጠረ ያለው የሃውቲ አማጺ ከኤርትራ ይሄ የድሮን ኃይል አቅርቦቱ ለሃውቲ እንዲቀርብ ሁኔታዎች የተመቻቹ መሆኑን ነው። እንግዲህ ሁለተኛ ነገር ኤርትራ አስቸጋሪ መንግስት ነው። በቀጠና ውስጥ ያሉትን ሰላሞችን በማድፈረስ ወደብን አንስታችኋል። ምኒልክ ከ100 ዓመት በፊት ያልቻሉትን ኃይለ ሥላሴ ለ13 ዓመት አዋክተውን ያልቻሉትን ደርግ ለ17 ዓመት አጫርሶን ወጣቶች ያልቀው
ከ50 ዓመት በታች እድሜ ያለው ሰው በሙሉ ዝመት በተባለበት ወደብ የሚባል ነገር ማምጣት እንደማይቻል እያወቃችሁ የህልም እንጀራ ለመመገብ በሞኝ ክንድ የዘንዶ ጉድጓድ ይለካበታል እንደሚባለው እናንተ አንደኛ የኢትዮጵያ ሉዓላዊነት ተሟጋች መስላችሁ ሌላው እየሞተላችሁ ለ100 ዓመት ያልቻልነውን ቀጣይ የ100 ዓመት ጥፋት ለማምጣት የምትዘምቱት ለምንድን ነው? ዋናው ጠላታችን ድህነት ነው ብለን ስንዘምት እዚህ ላይ ድል እንዳናመጣ የምትጎትቱን ድል ስናመጣም ደግሞ ድል አይደለም ኪሳራ ነው እያላችሁ የምትዘምቱት ለምንድን ነው? እዚ ሐማሴን ዝባሃልና ሀገር 30 ዓመት ሒዙ ሐቂቱ إذا تأمنوا لكم إرتراوان معنا أيوة حجي مسر رقمنا نت رقمنا لكم أبزي بوفت بقول لكم يا جماعة إتيهم بوف زبلوا لك لا بيوم حماسين كجمالي أكيدهم أكيدنا أبغوا بيهم أي خرينهم 5 تعدوا يعني يا ما حضرونا تنحم والتهدرات ناتهم من إحنا أيوة والتهدرات كده ففجر بلغة تجبر كده سط بالكد عرفتي تخيط خامو معناته حجي خا أنا قبلكم بحري سجرنا لكم هتفتفي تبلو مسر رقمنا لكم هتفتفي تبلو أنا لأنه أنا حماسين ريوم عصرت حموش عمت مسوم أنا مسوم يعبي عقل اللوم غسلوا نزخدوا هذا جوبي معناته جمل مش جمل كلبين تايخل ولا حد السخوم وحبلوا وحلكم كترفوهم يغني لنا زيركا حماسين وليدهم اليوم وليدهم يا وليدا بنفسها تعملت بنفسها قاني حماسين لولو عبدي ماسويرا تربيشنا بقى تربيشنا توتا تربيشنا ترديكاتو تربيشنا بقى تناويسنا بعد حمش تخوخ بهذا حماسين ود حماسين نزعمنا الله من دغ دحدا يا من دغ انت الكيو مسا من دغ طبيعي يزنبر ابو منوتو مالتي اندحر زي امينو غا امنن حماسين كاتس عند شعتن نتمي أب إيرتراونتهم درقات كم زناي كبابينا قليل هو حق زي تزارب قبل على خوين الزفرد سقاي ولا له نزل حكي ولا حنتي ابحتهم لكتهم قاعدين زلا على ترى تصاوتون الساعتون كأن زغل زبا حماسين زبا انا خادك حماسين كم حقنياتات كم دفارك كم تبعت جنبارهم وقع الفلطمبر بخالي نجر انا زخصو نجر يبلي اب حقنت كا كم زنات حق الزارب كا بخول يقول حماسين كم فوتو كا ارغصيا طويوي زمسكوان ود حماسين كم زي فوتو يا كم سلامات كورات أحواتين فتوتين همي تكونوا همي قنقاتهم أنا حوفم أنا بتحن لله تجم كي مسلكم حدار كابل قبر خلت سومني 3 معتية نجمع رأيي مش مسعرفتي 3 ساعات عاتية لجزا أشخاص مش كارحق بطامة يوميلا أنا همش خايلا همستري ولا هم الجزء وعيلا تا تيكاندو ديا سركسي يعني راني فتي همستري ولا هم جزء يتجاوزاتني طعمي وقعت ابنك مالي وني نقوهية فليت مشات مسوقعتني نا طعم قرمكم نجر بيت سوالة زي هم زيلهم ينقروني ناتنا حيالات رجعة أتم حيالات مثل اللواحم ويفتحون وي الرجاجتهم أتيو سركس تجري يقولي جبرنا الليو من أسيت أما تجبر أقولات لسلطنة حدارن كسجوا يجبر له إنه إذا هم بالتقالكم مثلا أودات ويفتحون ويتعززون إذا حيالات يدخلوا واني رأيوا ببوكسية لا بكالتشي مس جمرت إنه ونايس حيته ودقة وإذا هم
ترمس أتلمع بس ቅርጻ ዘይትፍትን ቅርጻ ከም ዘይፍትን ከመይ ብልካ ትፈልጥ ቦታ ስቱድዮ በፅሕካ ትፈልጥ ብውሕዱ وين أنا قرصة أفتنني لك وين إلى موتلي وكالن زيت قرصكم غيرك وتحوز عند خجيرك أمس بالكاسي بخستاي أي فتن كان خطب لنزل خب بقرص أي فتن كان كتب لنسي تلسي قرصاون فتني أبقى أطرح تدري تسترفكم كون هات لنزل ها ما ندي كم ديلي كم دي مبالغة كم إلى انت رغعت بلن صنيخه تحت خمي تبلالا لول ابقى اطرح توسين كاسلمتي قرصا زيت فتن تبلالا ما انا خنتاي لملسه سديل مصخري خايو علنو علني لا فتاتني ازولكو تخصينا ولا يتسمع معنا ولا يفهم مننا نقدفو سلمتاي نقدفو منو معلت بتفچني لخ صبت صالحنا زان 15 فلا من لسان انا زيا ملسلك اي اب قرصا فتاتني ننش تفتني مرس ده يكون انزي دس تا قرصا زفتن كو زي احمد صنيرني بزستيغ كومينا قولكم منن برنا ابن زخونا ابزنلكا ريو لول بعد خاطر يتخلخ بزعبا حتى نمشي النير بب عمته مهرته افتفل على ايوان صححو صفحاتي سبونه روزني اذا كان زي خون زغبوني رو تعتو مو انت امو انا ديمو انا كنت حتى انا سي ريمو اذا خلنا نقول حاجه خير اخراني غير مساله انا كمان قال محتت لك غيري زي فلت كرابات مو دحنا خل دحنا مسكسنا تنزلوا حطتنا من قصلن اسكي ميكيل كاب سنطبب وصاي سي كالي غزي خمنتاي تحلفو بزا سنطبب بودي خاي حطته يبلالو انت خبر صح خلي شيتكا ما تعمل سلكا خيلي كن بزا سنطبب كي تزارب ناس بزعبا ترف غزي ناي تمرت عدل انت تركم وصلكا دو دراما قبعه حصير زانتا ني خملس سمع النبح وسوساي تبلل يلون زبصح خينا مثلا بزيتكا كتكودو زرع خوها إذا متعرش هذا بالكاني أب جزيخ أمتى يتحلفوا خمسة طبب وصاي واسمعني بزعبا سنة طبب كذا خلنا زي حكت كاني تمازن حتى زي سمعني أب سنة طبب انتي كم زقبر انتي كم زفتاتن زحتاتي مثلا نيرم أب تلف جزي أمتى يحلفوسي نعخا خم لقول انتي ملكتك ጋዜጠኛ خلول حكي كبدت الناس وصاي زلو غزيخه امنتاي تحلفو انت تبعلك ناتي ولقاوي